مٿي آيا ته ڳوڙها ڳري پيا، اوهين ياد آيا تڏهن به ڳوڙها ڳري پيا. پهلوان رامو زرداري، زرداري رامو، واهه واهه، ٻنهي جو مقابلو جاري آ. ها روما، هاء. پهلوان ٻئي گڏجڻ ۾ اڃا حضور ۾ پڇون اڏ پيو نمبر ڪي به جيئن ته ڪولر پهلوان واهه واهه حضور ۾ مقابلو جاري آهي. منهنجو ڪمزور ساٿي پير ڀائي ببور مون سان گڏ آ ۽ پير ڀائي جون مهربانيون. هوڏانهن منظور. ها ها واهه واهه جو مقابلو جاري آ. پهلوان زرداري واهه واهه ڪير نه اتي اڳيان. ٿوري اندر ها پهلا رحمو ٽڪيٽ جلدي هلايو ٽڪيٽ هاء واري زرداري ها زرداري گهمائي پيو ها قابو جاتو مريو ها. هلا تاڙي وڄايو. آخري اڄ چيف گيسٽ پهچڻ وارا آهن رئيس غلام قادر مري. هٿ ڪڍ ته مزو ٿئي هٿ ڪڍ نه. ها باٽا تي گاڏي گاڏي ۾ هوندو بهرحال ٻنهي جو مقابلو. ٻئي اچي ويا آهن الله خير ڪري رامل جو. بهرحال واهه واهه ها پنهور ها خاصخيلي لطيف سرڪار جو منظر آ واهه واهه. ۽ باقاعدي مقابلا ون ٽو ون تي جاري آهن. سج لٿي تائين ائين ئي جوڙيون هڻندا رهو پر ويهي مزو. پهلوان واهه واهه ها ها پنهور ها واهه جو مقابلو پهلوان پنهور ۽ مکي شير جون مهربانيون واهه واهه هاي گهمائي رهيو آ بريو پنهور واهه نه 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 اهو. اجي سدا ملا تياري ڪندو اجي سدا ۽ حبيب حاضر ايندو. ملا سدا ها واهه جو مقابلو. واه ڙي واه 1000 رپيا پنهور کي تاڙي ٿو وڄايو تاڙي ٿو وڄايو خدا جو قسم اڃا ول ڪرڻ وارا ڪونهن ۽ ڏسڻ وارا ويٺا آهن 1000 رپيا ۽ ٽڪيٽ وارا ٽڪيٽ هلايو ها ها حاجڻا پهلوان حاجڻ. سمن سرڪار جو تنهن جو خادم انوسر آتر مري ها ها حاجڻا پهلوان حاجڻو ۽ ٽڪيٽ واري کي ٽڪيٽ هلائي. لالو ڪجهه گهڙين ۾ پهچڻ وارو آ. وليج پهچڻ وارو آ. هائي حاجڻو بچي پيو. اڃا اڳتي نه وڃو. حاجڻو ۽ ملا اي تاڙي وڄايو حاجڻي جي لاء. وڄايو تاڙي. تياري ڪندو صدام پنهور ايندو. صدام پنهور واهه ڪيا ڪٿي. ڀائي اڙا انعام وٺ حاجڻا. حاجڻا ڏس. ٿئي ٿو ان ۾ زوري ويهارڻ پوليس آئو با اڪبر جون مهربانيون اڪبر دراني صاحب خود ملاکڙا انچارج پهلوان هيڏا فريد شاهاڻي آنک غلام فريدا دل اٿان جي جت اڳلا قدر سڃاڻي پهلوان شاهاڻي ۽ پهلوان اڪبر انهي خوشي ۾ تاڙي وڄايو زور سان. وڄايو تاڙي ۽ مهربانيون ڏينهن جون مهربانيون اهي اٿو اسان جو ڀل پهلوان رومي جو قدر ڪيو ۽ اچي ويو شاهاڻي پهلوان شاهاڻي هاء عالم سارا لڏيا ويٽ آهي تهڙو ڪل نه ڪائي پهلوان حاجڻ جو قدر ها واهه دادا. آهي مهمان ملاکڙي ۾ واهه واهه. پهلوان هن ٻنهي جو مقابلو ۽ هن پهلوان شاهاڻي واري حاجڻا شاهاڻي ها شاهاڻي پهلوان شاهاڻي عمرڪوٽ ضلعو ۽ ڳوٺ سامارو ها بابو اڙا وي ڪولر اتي وي پهلوان واهه واهه اچي ٿو جوان جا پٽ ها شاهاڻي ۽ مهرباني هن گهوري انعام بلوئي وارا واهه. تاڙي وڄايو اجي شاعر عبدالغني جو پنهنجا کيسا قابو ڪجو آ آ پور مراد جو هي باغا تي ٻئي عزيز آهن مائٽ آهن پهلوان مراد آ ۽ صداف پور. تون ويهه بابا، تون ڇا ٽاڻي ڇي ڪنهن ٻئي کي ٻڌائيندو ويهه، تون ڪاريگر ٿي آيو آهين. واهه واهه پهلوان محمد ٽڪيٽ هلائي وٺو ۽ مهمان عنقريب پهچڻ وارا آهن. رئيس غلام قادر مري صاحب واهه واهه ها پهلوان واهه واهه واڙي سرداري واهه ببرا ڪير ٿي اچي نه ٿو سدا ايندو منظور ڪرائي اچ بابا ڪراچي جا تنهنجا مائٽ بل ڏسڻ آيا آهن. ها هاء واهه پنور واهه واهه واڙي پنور واهه پنوائڻ واهه وري پهلوان ٻنهي جهڙو تار آ هڻ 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 ڪراچي ڪولر نه واڙي پنور واهه ڀائي يار پنور جي لاء تاڙي ٿو وڄائي واهه ۽ خان محمد سوري کي ماڻهو وڙهيو ئي ڪونهي تڏهن پهريان انعام اڄ ٽڪر جو الائي ڇا ٿيندو. الله مالڪ آ ٽڪر ٿڪو ويٺو آهي ادا. ها ٿڪو ويٺو آ ۽ صدام جو قدر ڪيو صدام کي انعام پهلوان ڀمرو. مليو سمجهه آچر مري کي مليو ائين سمجهه هنن کي انعام ڏنو ته آچر مري. ها ها ڀٽي ڀٽي تنهنجا مائٽ ڪراچي مان آيا آهن ها ڀيل سڄو ٿر لٿل آ اڃا حاجي ڍولو نه پهتو اڃا حاجي ڍولو ها ها نه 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 ڪراچي مان آيا هنن جا مائٽ. پوليس کي هن پاسي ماڻهو اڳيان آهن. صاحب کي عرض آهي ته هي ماڻهو هن پاسي ڪرسين جي اڳيان ويٺا آهن. بابا ڪرسين جي پويان جيڪي ويٺا آهيو انهن کي ويهاريو نه. جيڪي اڳيان بيٺا آهن. بيٺا هوندا بلڪي سئوٽ جي اڳيان. ۽ مهمان جو آمد شروع آهي ۽ رئيس پهچڻ وارا آهن. چيئرمين صاحب پهريان رجب رمو. بابا هي ملاکڙو خرچي ايندو مهمان کان اڳ ۾ خرچي ايندو خدارا. اڳيان ويهي رهو، پهلوان رامو، پهلوان، پهلوان ٿا ايڏا اور آهن سيڌي، پويان ته يون ٿا ڇايا ۾ ويهي رهو پويان. خير ساعت هجي 5 منٽ نه ٿا ڏسو. اري شريف ٿورو، شريف ٿورو، بابا ويهه هتي، هتي ويهه، هتي ويهه اچن وري سان، شريف هي ماڻهو ٿورا هڪڙي پاسي ڪر. ۽ ويوان جا ڪرسيون پهريان هئا ۽ ويوان جو چيئرمين صاحب جي پاران مهربانيون پهريان ٻنهي جو مقابلو جاري ٻئي گرجن ۾ اچي ٿو چونديا پٽ واه واه هاء ها گلر ويو ٿورا ويو واه واه ري روما واه واه ري روما ۽ ٻنهي جو مقابلو اچي ٿو چونديا پٽ پهلوان حضور ۽ سرداري اڙي اڳتي نه اچو اڳتي ڪيڏانهن وڃي ٿا اڳتي ڪيڏانهن هٽايو هٽايو پوئتي هٽايو. هلو پهلوان رامو ها ها راما بابو ديو رامو بريو ها سرداري ها ها ٿورو پوئتي ويو ته ماڻهو هٽائي نه پوليس. ۽ ادا راڳ ٽڳڙ راڳ ٽڳڙ تي بل 500 ۽ رومو ئي مقابلو ڪندا آهن پنجابي رومو ها. اري هي خام کان ملن کي تڪڙ ٿي ويو الائي ڇا ۽ ٽيم ڪيترو ويو آ مونکي موڪل ڇا اٿو بيٺا آهن ڪو ڪير سڏي اري اري آ پويان پهلوان ڇا ويو اچي بيٺا ببرا ٿورو ويو ته هاڻي ببل اٿي ويو ها هڪڙي ٿي آ ته هڪڙي ڪرايان ٿو بابا هي ماڻهو آئون اچي ملن کي هٽايو ماڻهو اڳيان ويهاريو ڇو ٿا اچن پوئتي هاڻ رجب رومو پنجابي وڙهندا هيڏا يار محمد وري هاڻ اچي ويو پهريان لالو بابا اڳتي ويو. پهريان لالو بابا واري سمر سرڪار تنهنجو ميلو قاسم ٿورا پويان ويو محمد قاسم ۽ پنجابي واه واه اري اهو ڇا بابا وٺ ٿو وڃ ٿو پير ڏي ٿو وٺ ها لالو ها واه جو جهيڙو آ ۽ بل گڏا بل گڏا بابا گڏا بل بل گڏا بابا گڏا بل ٽڪ ڇو ٿا ڏيو ڀلا هڪڙو ٽوڙڻ جي چڪر. ٻيا ويهي رهو ڇوڪرا سينئر ملن کي ملون وڃڻ ڏيو. ارائي ڪپڙا کڻي اڳتي نه اچو بابا پهلوان ڪپڙا. کڻي ايندو چوڪ تي. خدا کي وڃو زبردست ڀلي تان ويو هيرو نه ڪيا بوسڪي تان ويو نه ارسان کي کپي ته ماڻهو اڳيان ويهاريندا پوليس کي کپي ارسان اڳيان ماڻهو ويهاريو اڳيان ماڻهو ويهاريو آيو هيرو آيو مهربانيون واه واه ملاکڙو فاقا ڏي واه رحما واه. هو اڍائي سئوٽن کان پري ٿيو الله کي وڃو پوليس کي کپي ته ٻه ماڻهو هيڏا اڪبر صاحب هي سئوٽن ڏي ماڻهو موڪليو پهريون لالو پهريون لالو اهو مل ٿئي رڳو آ خير ڪري پهريون لالو ۽ پهريون آ ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ايترو جهوليون پايو اري اڳيان ويهي رهو اڳيان آئون مهرباني چنڙ صاحب کي مبارڪون چنڙ صاحب کي مبارڪون اري بابا خانواد هاڻ ويهه بابا هڪڙو منٽ ويهه ماڻهو هلي ڏسن ويهه اري هڪڙو منٽ ويهو خان جي مهرباني خان هئا پهلوان هلي ٺاڪر هلي ٺاڪر واهه جو مقابلو آئي چوريس هل مل ڪر مل ڪر دانهون نه ڪر رڙيون نه ڪر ارائي اڳيان وارو ويهاريو اڳيان ويهاريو وڄ وڄا ڪندو تان جا موبائل نڪري ايندا پئسا نڪري ايندا ويهاريو پهلوان چيئرمين صاحب جي مهربانيون خود ملاکڙي مير پپو ۽ مير پپو کي welcome چوان ملاکڙي اچڻ تي اري مولا جي مهربانيون ها هلي ٺاڪر ها ول گڏا ول گڏا بس اري خان اوار او نور احمد پنجابي پوء ويٺو آ نور احمد پنجابي ڪل ويٺو آ خان اوار سان ۽ پنهنجا رجب سان پهلوان ڪولر ڪولر ۽ پهلوان واه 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 جو مقابلو ۽ ٻنهي جو مقابلو جاري آ. آئون وري به چيئرمين صاحب جي پاران welcome چوندس. هرا هرا وڃو اڳي کليا آ. پهلوان وليد ٺاڪر ٺاڪر ۽ پهلوان ۽ ٻنهي جو مقابلو جاري آ. واه واه ۽ ڌيري ڌيري مهمان اچن پيا. آيل مهمان کي ڀليڪار ۽ چيئرمين صاحب مير واه واه هرا مهمان سائين ڀائي وري بولاچ وري سائين ڀائي وري چيئرمين هرائي جڳهه ٿورو وٺرائي ڏي چيئرمين سائين ڀائي مري ۽ مختيارڪار بالاچ مري پهتا آهن. چيئرمين سائين ڀائي مري ۽ ادا اڳيان ويهي رهو. پهريان نور احمد جو مقابلو ڪندڙ رجب رومو، نور احمد پنجابي ۽ رجب رومو. پهلوان يار محمد مري ۽ جيون لغاري. پهلوان مري. پهلوان ٿورو اڳتي نه اچو ملو الله کي وڃو اڳتي نه ماڻهو پوليس کي کپي ته اڳيان ماڻهو ويهاريو. ملو ويهي رهو ڪپڙن تي. پهلوان واه واه. مري، مري، آ مري، مري مختيار گار پهتو بالاچ مري، ارا تاڙي اڄايو مري ماريو مري. پهلوان ارا کليا ڏني چيئرمين صاحب کي کليا ڏني واه واه پهلوان وني اچا ارشاد پهلوان ملا ملا جو مقابلو پهلوان ٿورا پويان هن کي ويهاريو ادا هي تاجو کي چئو هن پويان ويهي ڪچهري ڪري. ٻنهي جو مقابلو جاري. واهه واري بوسڪي، واري بوسڪي. مهرباني ٿيندو توهان جا ته صاحب جي پاران ڀليڪار ۽ هر چيئرمين صاحب جي پاران آء مهرباني چئي ٿو ته بابو 10 سيرا بابو جو مهرباني، پر هتي ويهاريو، اڳيان ويهاريو، بابو کي چئو ويهي رهي اڳيان ۽ پويان ماڻهو نٿا ڏسن. آء بابو جي مهرباني، تمام ڀلو مڙس بابو وڏي مهمان. آئون وڏي وارن کي welcome چوندس. واري روما واهه، واري لالي جو قبر ڪر، پهلوان مري، هيرا مري ۽ پهلوان هند ٻئي بلوچ. چئي ٿو بابا هي هن کان چئي سگهي، ها چئي سگهي. ادا هاڻ ڪولر هيڏا ماڻهو ٿو وڌي. وڄايو وڄايو تاڙي، هاڻي مهرباني مڏي ميوا.